بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ پاک افغان بارڈر دوبر پچ بوہگ ءَ دو نیمگی بیپار ءِ تہا گیشی کئیت۔ چمن ءِ معاشی چست ءُ ایر گیش باں، معیشت ءِ گہتری ءَ سیمسرانی دمگانی کرد باز ارزشت داریت۔ خاران ءِ دمگ چیف چوک ءَ تراک، تراک ءِ آسر ءَ 13 مردم ٹپی، ٹپی سول اسپتال خاران ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءِ گوشگ اِنت کہ تراکناکیں مواد گاڑی ءَ نصب کنگ بوتگاں۔ تراک ءِ سبب ءَ دو گاڑی ءُ دکان ءَ تاوان رستگ۔ ہنگو ءِ تحصیل ٹل ءَ سی ٹی ڈی ءِ تیرگواری ءَ بندش جتگیں گل ءِ چار ناشرکار بیران۔ سی ٹی ڈی کوہاٹ ریجن ءِ تحصیل ٹل ہنگو ءَ آئی ءِ کش ءُ گوراں سرچ اینڈ اسٹرائیک آپریشن ءِ نیام ءَ ناشرکاراں سی ٹی ڈی ٹیم ءِ سر ءَ تیرگواری کتگ۔ پسہی تیرگواری ءَ چار ناشرکار بیران۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ نیب آرڈیننس ءِ سیمی ترمیم ءَ وتی سرکار این آر او داتگ، احتساب ءِ نام ءِ سر ءَ سیاسی بیلگری کنگ بوہگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ نیب آرڈیننس ءِ اطلاق سرکار ءِ دزی ءِ سر ءَ نہ بیت، آرڈیننس ایوک ءَ نون لیگ ءِ واستہ اِنت۔ چیئرمین نیب داں زندگ اِنت، نیب ءِ چیئرمین اِنت، آئی ءِ دور کنگ ءِ واک ءُ اختیار صدر ءِ کرا اِنت۔ سرکار ءُ بندش جتگیں گل ٹی ایل پی ءِ کولبند ءَ پد لاہور ءُ پنڈی ءِ نیام ءَ جہلم ءِ کور ءِ پل ءِ سرا ایریں کنٹینر دور کنگ بوتگ اَنت۔ سرائے عالمگیر ءُ جہلم ءِ نیام ءَ ٹریفک بحال۔ گوستگیں روچ ءَ زہرشانی کنوکاں وزیر آباد ءِ جی ٹی روڈ ہالیگ کتگ ءُ نزیکیں پارک ءِ تہا تمبو جتگ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 10 مردم بیران۔ کرونا وائرس ءَ بیران بوتگیں مردمانی کچ 28466 ءَ سر۔ چرے وائرس ءَ 1,274,017 مردم بیران۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 457 نوکیں کیس رپورٹ۔ بلوچستان ءَ 33,267 کیسز رپورٹ۔